کمزور ہاں وپاری، گھاٹے دے کم کرینداں۔ گھنسو حسین لوکو، مٹی دے مل وچینداں۔ اے بھٹو بے نظیر۔ اے کالی رات اندھارا اے گھگھ، دل ہے بے تاب الیندا ڄل۔ ہے پندھ اوجھڑ تیݙا آسرا اے، میݙا ڈھول نایاب الیندا ڄل۔ میں الج نیاز سوال کراں، توں تلخ جواب الیندا ڄل۔ ہتھ پکڑی ڄل، کمزور جو ہاں میں، نال جناب الیندا ڄل۔ تیݙے محل رنگین حسین جو تھیوں، ساݙے گھر سانول ککھ کانجیں دے۔ تیݙے ہتھ جگیراں گلشن دیاں، ساݙے قبضے وچ ککھ کانجیں دے۔ رہوں گھر تاں گھر کانجیں دے، ونڄوں ٻاہر بݨوں پکھ کانجیں دے۔ ایویں کر ٻاہندوں کمزور، ادا شکرانے لکھ لکھ کانجیں دے۔ سبحان اللہ۔ اے شعر ہن، ݙوہڑے ہن، حال ہے کیا ہے؟ رووݨ دیاں ہنج روز ݙنار دا پندھ چاتے، ݙکھ دردیں آ تقسیم کیتے، کہیں خون پیتے، کہیں سندھ چاتے، ہوندی تانگھ اچ جھاتیاں پا پا تے، ٻیا بار اڳواڑ دی کندھ چاتے، ہیں سانگوں تھی کمزور ڳیسے، ساکوں روز دے رووݨ مندھ چاتے۔ میݙے دل تے، میݙے دل تے درد دی آڑت ہے، ݙکھ ون پنویں امدن۔ میں ٻہوں مہانگے گھن امداں، اتھاں سستے طور وی امدن۔ کجھ مل گھن امداں گزران جو تھئی، کجھ ہیں جا آن تھممدن۔ میکوں کمزور سمجھ تے کھیݙدے ہن، کھا ماس لہو وچ دمدن۔ ٹرک تے ناں لکھیا کھڑا، تیݙے ناں دے اکھر پسند جو آ ڳئن، کم کار کراں تیݙا ناں آمدے۔ ہر وار اداس ٻنوڑے تے، آ ٻولے کاں تیݙا ناں آمدے۔ تیݙی مونجھ توں سڑدا بھڄدا وی، ٹھر ویندے ہاں تیݙا ناں آمدے۔ کمزور ایجھے لب ہیل کے تھن، گھناں ٻئے دا ناں تیݙا ناں آمدے۔ پئی دید اچانک تھی جو ڳن، پئی دید اچانک تھی جو ڳن، گݙ سودے حسن دے شاہ دے، بے پرواہ دے۔ جے لالچ لطف حیاتی دے، سامان جیڑھے ہن بناہ دے در واہ دے۔ تکلیف اے تانگھ نہیں ویندی، ݙینہہ رات چݨیم ککھ راہ دے بن تنخواہ دے۔ جݙوں وبلی آں کمزور رکھیم بھا نال انبار کپاہ دے، جرم نگاہ۔ گݙ کیتی جا۔